بلوچستان ءِ ضلع مستونگ ءَ بھارتی سرپرستی ءِ سرگرم ناشرکار سیکیورٹی فورسز ءِ گاڑی آئی ای ڈی ارش ءِ نشانگ جوڑ کتگ، چریشی ءِ آسرا میجر محمد رضوان طائی، نائیک ابن امین ءُ لانس نائیک محمد یونس شہید۔ ارش ءَ پد سیکیورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ چار ناشرکار جنگ بوتگ، جبکہ دمگ ءَ کلیئرنس آپریشن برجاہ اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ سیکیورٹی فورسز ءِ سرا فتنہ الہندوستان ءِ ناشرکارانی ارش ترندیں لبزاں ایر جتگ۔ صدر مملکت ءَ ناشرکاری ارش ءَ جام شہادت نوش کنوکاں زبردست خراج عقیدت پیش کنان ءَ آہانی بلند درجات ءِ واستہ ءُ کہول ءِ مردمانی واستہ صبر ءُ جمیل ءِ دعا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ مستونگ ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ سر ناشرکارانی ارش ءِ مذمت کتگ۔ مزن وزیر ءَ شہید میجر محمد رضوان طاہر، نائیک ابن امین ءُ لانس نائیک محمد یونس ءَ خراج عقیدت پیش کتگ، جبکہ فتنہ الہندوستان ءِ چاریں ناشرکارانی ہلاکت ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ موبائل انٹرنیٹ ڈیٹا سروس سیکیورٹی خدشات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ صوبائی حکام ءَ گوشتگ، موبائل انٹرنیٹ ڈیٹا سروس 15 اگست ءَ معطل بوگ ءِ گمان اِنت۔ شہریاں گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ چہ صوبہ ءِ نودربر آن لائن کلاسز ءَ شرکت ءَ چہ قاصر اَنت، جبکہ فری لانسنگ ءُ آن لائن کاروبار ءَ چہ وابستہ مردم ہم پریشانی ءِ دیمپان اَنت۔ جیکب آباد دمگ گوٹ الہی بخش سولنگی ءِ نزیک تالاب ءَ ڈبگ ءَ چہ 7 سال محمد قاسم بیران۔ چک تالاب ءِ نزیک لیب کنگ ءَ بوتگ کہ اناگت ءَ پاد سلپ بوگ ءِ سبب ءَ تالاب ءَ کپتگ۔ ویل ءَ پد دمگی مردماں چک تالاب ءَ چہ کشتگ ءُ نادراہجاہ ءَ برتگ، ہما کہ بیران بوتگ۔ اسرائیل ءِ نیمگ ءَ چہ غزہ ءَ کمکی سامان ءِ فراہمی ءِ سرا یکشل ءَ بندش ءِ سبب ءَ دمگ ءَ غذائی قلت ودی بوتگ۔ اسرائیلی منظم منصوبہ ءِ ردا شد سلاہ ءِ وڑا کارمرز کنگ بوگ ءَ اِنت۔